سلام طعنا هابلنا كمال لهم كبراتن كبرانن ازي رارا ميديا ايوم تفتاوي ميدياهم رارا زينان تنتانن وشتعدن وطان بستفلي قرصن تحستون جمير اللهم لمد مكتتالكمون دقفاتكمون اي فلينا نبل رارا ميديا طبابي مرة بريزيدنت تادس وردن ابديس ابابا ممرحو سيعيبو ابعصان مصا عدلن منغستنا تግራይ بركت زبول حسابات يلعل اللهم مسمززام زبن السلطان اتي بريزيدنت تحاحيزو ودب هوحات بريتوريا زمطوتو بريزيدنت زبن زازيمولو سلطاننا تقبلنا لنا كبل يخيل يزبل بحد قص عبي احمد حدش غزياو ممحدار كتكل يخبل يخيل يزبل بحد قص ابزوريا غعزو بريزيدنت تادس ورده كابزلو ريتوتات قليوم يوم زي كمزين كلو نزا حصار ناي غزياو ممحدار اوان زيام نتي بريزيدنت موصالون كال زوهاب زلو غمتيوم كلتا غزياو ممحدارات تግራይ تمزابلتي كيمدسو غزات مريت كيو حاسو حزب تግራይ كاب صقم كيوصو تزازيملو اب كتما شرارو استرعاي حزباو كنت بوحسنت نطفت محوراو ميديام استجمره صوم دوس تباله منقسقاس بصحي وزلو درجه زملاختيو كب تغريصوم باما يزغصر كنتالات اخلي حيزوم كاب ايرترا ناب كوسمي مدهاني عالم شرارو زمصو كوسمتي ابركب حزبي نحزبي تግራይን ኤርትራን ልዑል ገደ خمز ጻወት ይዝረበሎም ከም በዋዛ استجمره ዝርከብ ካብ ዶባት ዘላምበሳን መረብን ሰጊሩ እንኮል ላይ አብ አበይቲ አዳራሻት መቀለ ዳስመትካል መኻአለን ተኸውን አበይቲ ፖለቲካውን ወታደራውን መራሕቲ ትግራይ ዝዘራረብሉ ዛዕባ ኮይኑ ምጽንሑ ይዝከር እዚ ጉዳይ ቦገን መራሕቲ ኤርትራ እዚ ዝበሃል ቃል ተተንፊስሉ ዘይፈልጥ መሃኑ እትርከብ ጊላን ጎይታን ይብምባል እንትውቀስ ይድማጽ تكالقحن عقارن اميغوس نا ارتيست غروم ኤርሚያስ ብራንድ አምባሳደር ገይሩ خمس ሸመ ተገሊጾም تتكال مبل 13 عامت علته مسرتو مخنيات بمغبار اب زكايدو ጽምብልዩ ነቲ ተፈታው ተዋሳይ غروم ኤርሚያስ ብራንድ አምባሳደር ገይሩ ሸምዋም غروم አፍትናይ ፈለማስነ ስርዓት ከም ዝበሎ እንትፈርም ስርዓትን ምህርትታትን አሚጎስ ኣብ ምልላይ ካብ ብሕዝዩ ትልም ሓንፂጹ ከም ሰራሕ ገሊጾም መስራትን ዋና ስራሕ ፈጻምና አሚጎስ ፍጹም አብርሃም ንነውሕ ግዜ ድሕር ዘካይናዮ መጽናዕትን ሕርያን ሕዚ ኣብ ትክክለኛ ምርጫ ወዲቕና ክብል ትካሉ ንጉሩም መምራጹ ከም ዝሕጎሶ ገሊጾም አሚጎስ ዓብይ ስም ካብ ዝፈጠሩ ትካላት ዕቋርን ልቃሕን ሓደ እዩ ላዕለዋይ ኮሚሽነር ሕቡራት መንግስታት ንስደተኛታት UNHCR ካብ ጋንታ ስፖርት ANTA ዝተባሃለ ትካል ውልቀ ዝረኸበው ልዕሊ 13.9 ሚሊዮን ዶላር ዝግመት አልባሳትን ዕጥቂ ስፖርትን ምሕጋዙ ትግራይ ቴሌቪዥን ኣብ ዘውፅኦ ዜና ገሊጾም አንታ ስፖርት ANTA ብላዕለዋይ ኮሚሽነር ሕቡራት መንግስታት ንስደተኛታት UNHCR ጨንፈር ትግራይ ንዝቀረበሉ ሕቶ መሰረት 266406 ዝተፈላልዩ አልባሳት 80315 ጫማ 11176 ኩዕሶን 100 ሻንጣን ቆቢዕን ምሕጋዙ ዝገለጸት ሚድያ ንላዕለዋይ ኮሚሽነር ሕቡራት መንግስታት ንስደተኛታት UNHCR ወኪሎም መብርህ ዝሃቡ ዶክተር ሰሎሞን ገብረ እግዚአብሔር ተሐገዝ በኦሳድ ትግራይ አቢሉ ናብ ተጠቀምት ከም ዝከፋፈልን ነዚ ዘፈጽም ኮሚቴ ተጣይሹ ቀዳምነት ክወሃቡን ዝግባው መሰረት ገይሩ ከም ዝከፋፈል ሓቢሮም ተሐገዝ በገንዘብ እንትግበት 13.9 ሚሊዮን ዶላር ከም ዝኾነ ዶክተር ሰሎሞን ሓቢሮም ኣብ 84 ጋንታታት ስፖርት ወረዳታት 55 ጋንታታት ስፖርት ተመዛበልቲ 147 ትካላት መዕቆብቲ ተመዛበልትን 87 ማእኸላት ስፖርትን 8 ጋንታ ስፖርትን ተመዛበልቲ ደቂ ኣንስትዮ ተጠቀምቲ ትዕድል ከም ዝኾና ዝሓበሩ ዶክተር ሰሎሞን ተሐገዝ ኣብ ዝሓዘ እዋን ንጸገም ተቃሊዖም ዘለዎ ወገናት ማእኸል ገይሩ ከም ዝከፋፈል ወናብሪሆም ምክትል ኮሚሽነር ኮሚሽን ሓደጋን ቅድመ ድልውነትን ትግራይ ኣይተገብረ እግዚአብሔር አረጋዊ ትግራይ ገጢምዋ ዘሎ ጸገም ከቢድ ከም ዝኾነን እቲ UNHCR ዝተገበረ ሓገዝ ድማ ውስን ጸገም ትግራይ ከም ዘቃለልን ካልኦት ገበር ሰናይ ድማ ፈለግ UNHCR ክስዕቦን ጸዊዖም አካይድ ስራሕ ኦሳድ ትግራይ ኣይተ ይርጋ ገብረ እግዚአብሔር ጸገም ትግራይ ንምቅላል ኩሉ በብስተዋፈሩላ ዓውዲ ስራሕ ክነጥፍ ከም ዘለዎን ካብ ተሐጋዛይነት ናብ ሓጋዛይ ንምስግጋር ሰላም ወሳነ ከም ዝኾነን ገሊጾም ንተሐገዝ ዝተረከቡ ውልቀን መንግስታውን ኣብያት ዕዮ ድማ ብዝተሓሰበሉ መንገዲ ናብ ተጠቀምቲ ከም ዘብጽሑን ካልኦት እውን ነዝሰናይ ተግባር ክስዕብዎ ከም ዝሰርሑን ሓቢሮም ከም ጸብጻብ ቴሌቪዥን ትግራይ
نربعن حموشتن عامتات تخصي تطونا يمبال سممع أمريكان إيرانين يمخرو خمزلو تقليتهم مكتل بريزيدنت أمريكا جودي فانسن منستر قدات وطائي إيران أباس آراغاتشين كمون أزاز سراوت باكستان فيلد مارشال آسيم منير أبكيد زيناي سلام سممع مستطافو مقلت اللهم بأدارا دراينت باكستان النات غايد زركب إذن 45 معالتات تخصي تطونا يمبال سممعنت زكايد زلو كينات بزلقنت تطونا يمبال عدل زلو ومخاني زرب اللهم أبزيو دردر أمريكا بالعلي سيفيلاو تكالات متقعات خيتفتم إيران دما بحر سلات ينزلو نقداو منقسقاسات كمعقاتن متقعن كتقطب زبل نطب سممع حيزوم يزاتو يمهلاون تقليتهم تدردر بريزيدنت دونالد ترامب إيران وشمت هرمز ختكفت زهابا غزة لوم مشت زود دامس مخانو تزاميدو عبي قمت تواهيب والله زينا بزي فتسام